السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ تھمب نیل کنے تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی، جناب حکیم شہزاد رہا تھی ڳئے تے اساں اوکوں مبارکباد ݙیندے سے۔ اوندے نال ہوندے ساݙا یار، ہے ساݙا یار، ہے ساݙا بھرا، ہے ساݙا اوندے نال پراݨا تعلق۔ اللہ اوکوں خوش رکھے، سلامت رہے۔ لیکن ہݨ ذرا لوہے پہاڑ دے کٹھے آ ڳئے۔ ماشاءاللہ اوندی ڳالھ بات ہے، ساکوں خوشی تھیندی ہے۔ ساݙے ہک تے علاقے دا ہے، وسیب دا جوان ہے، ݙوجھا ساݙا یار ہے۔ تے اوندے نال وی رابطہ تھئے، اساں تحقیق وی کیتی ہے، واقعی جو بھی لوہے پہاڑ رہا تھی ڳئے۔ انشاءاللہ اساں وی اوندی مبارکباد ݙیں تے ملاقات کرݨ واسطے ٻہوں جلد ویسوں۔ تے تساں دوستیں دے کوئی سوال ہوون، کوئی ڳالھ بات ہووے، کوئی قصہ کہانی ہووے، کمنٹ دے وچ ضرور کریسو، تاکہ اساں تہاݙے سوال حکیم شہزاد دے اڳوں رکھ سڳوں۔ تے او جیڑھا میرا دوست ہے، پیارا دوست ہے، اللہ اوکوں سوہݨی صحت ݙیوے، سکھی صحت ݙیوے، سکھا رہ ونڄے۔ بہرحال، امجد خان بدوئی صاحب، تے اوندا وی میݙا اڄ اوندے نال رابطہ تھئے۔ تے ٻیا ساݙا دوست ہے سی برکت خان چانڈیو صاحب، او وی حکیم شہزاد کوں مبارکباد وی ݙے آئے، مل وی آئے۔ ٹھیک ہے، کلھا کلھا ڳئیں برکت خان، کوئی مسئلہ کائنی، اساں وی کٹھے ڄلوں ہا پئے، اساں اپݨا کرایہ خرچہ بھروں ہا، کوئی ایندے اچ ٹینشن کائنی۔ یار غریب ہوندن پئے، چنڳے ہوون ماڑے ہوون، یار یار ہوندن، لیکن اے وقت وقت دی ڳالھ ہے۔ بس اللہ پاک رحمت کرے۔ باقی میں ناظرین کنے، اپݨے دوستیں کنے، بھراویں کنے اے چیز پچھݨ چاہنداں کہ تہاݙے کوئی سوال، تہاݙا کوئی کمنٹ، تہاکوں کوئی اپݨا مجون ضرورت ہووے تاں ضرور ݙسیسو۔ میں ویندا پیاں، اوندے نال ملاقات وی ونڄ کریساں تے اوندا ہک انٹرویو وی کریسوں۔ تے اگر تہاݙے کوئی سوال، تہاݙا کوئی ڳالھ بات ہووے تاں ضرور شیئر کریسو۔ انشاءاللہ میݙا امجد خان نال رابطہ تھئے، اوں آکھیا تھوڑا بڑا ایویں مصروفیات ہن، تے مصروفیات دے بعد بھی تساں آ ونڄو۔ تے اور جیڑھے دوست میݙے علاقے دے وچوں ڄلݨ چاہون، ول آہدن سی تساں سی فلانے بندے کوں مل آیو، غفار خان، ساکوں تے ݙسیا ہی نیوے، رابطہ ہی نیوے کیتا۔ ہݨ بھئی ساکوں کیا پتہ تساں کیڑھا دوست ملݨ ڄلدے، کیڑھا نہیں ملݨ ڄلدا۔ اساں ہݨ کنڈ ہتھ نہیں ݙیوݨا یا اعلان تے نہیں کرواوݨا۔ چلو میں کہ ویڈیو دے ذریعے اپݨے دوستیں کوں، اپݨے فینیں کوں، ناظرین کوں ݙس ݙیواں تے جو بھی اساں ملݨ ویندے پئے سے، تساں اگر ڄلدو، ملاقات کرݨ ڄلدو تاں رابطہ کرائے۔ انشاءاللہ جݙاں ساݙا پروگرام بݨیا، اساں تیار تھئے ٻیٹھوں، میں وی تیار تھیا ٻیٹھاں۔ میݙا ہک پیارا یار ہے بچپن دا، ہݨ تاں وݙا سارا تھی ڳئے، سیٹھ بݨ ڳئے ماشاءاللہ۔ خیر کوئی مسئلہ کائنی، اساں سیٹھ نسے بݨیے، کوئی ایجنسی نسے بݨیے۔ تے اوکوں او وی تہاکوں میں ݙکھلیندا ہے، میݙا یار چنڳا یار ہے ماشاءاللہ۔ ٻیٹھے میݙے کٹھے وے، میں اوندی ہٹی تے ٻیٹھاں تھیا۔ پہلے اوندی ہٹی ہئی، ہݨ او سیٹھ ہے۔ پہلے دکاندار ہا، ہݨ ڈیلر ہے۔ اللہ ایکوں سوہݨی صحت ݙیوے، اللہ ایکوں رزق زیادہ ݙیوے، اے ساکوں ایویں کھوائی پیوائی چساں چوائی آوے۔ کیونکہ جیڑھا دوست ساکوں کھویندا پیویندا، اساں دعا منگوں اللہ ایکوں مزید رزق ݙے تے مزید ایکوں پیسہ ݙے، کیونکہ ساکوں کھویندا پئے، ݙیوی اوکوں اللہ۔ جیڑھا ساکوں نہیں کھویندا، اساں بھاویں جیجھ رہی ساݙا سنگتی ہے، پیو کیوں نہ ہووے، اللہ کوں آہدوں اللہ نہ ݙے ایکوں۔ ساݙے کم تے نہیں آندا، ݙکھ سکھ تے نہیں پکڑدا۔ جیڑھا دوست ساݙے کوں ݙکھ سکھ تے پکڑدے، ساݙے نال تعاون کریندے، نقد بھاویں ادھار بھاویں فی سبیل اللہ ݙیندا جو ہے، سپورٹ تے تھی ویندی ہے، اوکھا ٹائم گزر ویندے۔ اساں دعا کریندوں اللہ ایکوں ݙے رزق، ساکوں رزق ݙے، ساریاں کوں ݙے۔ لیکن ہݨ او میݙا دوست ہی ہے، ملیر ہی ہے، تے او وی حکیم واسطے تیار تھیا ٻیٹھے۔ حکیم خان، اگر امجد خان تساں میݙی ویڈیو سݨدے پیو، ݙیہدے پیو، تے اے میݙا ملیر ہے، ایکوں پتھری ہے، ایں ݙو ترے آپریشن ہی کرائن۔ اگر کوئی پتھری دا حل، کوئی پتھری دا دیسی دوا ہووے، تاں او وی ساکوں ضرور ݙسیسو۔ ماشاءاللہ نوجوان بندہ ہے، ٻہوں تکلیف دے وچ ہے، جیڑھا پتھری دا درد ہوندے، تکلیف ہوندی ہے نا، او ٻہوں گندا درد ہے۔ اور بندہ آپریشن جو کرواوے، ولا وی بار بار تھی ویندے۔ ہاں، اگر تہاݙے کنے کوئی ݙیکھݨ والے دوستیں کنے کوئی ایہو جہاں دوا، کوئی ایہو جہاں علاج پتھری دا ہے، تاں کافی لوگ ایں پتھری دی مرض دے وچ مبتلا ہن۔ ݙسیسو یار، کہیں کوئی سکھ دے ساہ گھن سڳسی، کہیں دی تکلیف ختم تھی ویسی، تاں اے وݙی ساری ڳالھ ہے۔ زاہد ملیر ݙے حال دا۔ نہ، انشاءاللہ ملیر ڄلدے پیوں۔ بس جیڑھے ویلے دا غفار تیاری کردا پیندے پیوں، انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے۔ ادا۔ بقایا سارا انٹرویو غفار تہاکوں ویڈیو ݙے ݙتے۔ بس نال ہی ڳئے انشاءاللہ۔ آ ولا اے پتھری ہی ملیر کوں ہے دا۔ زیادہ ایہو کوشش کریسو سوہݨے بھرا، جئیں بھرا کنے جے کوں جیڑھی شے دا پتہ ہووے، نمبر ان باکس ملیر لا ݙیویں، کیتے لیسے؟ لنک اچ۔ لنک اچ کمنٹ سب کر ݙیسن۔ کمنٹ کر ݙیوے، انشاءاللہ اساں ݙے گھنسوں۔ ہاں۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے، سارے کوں ہسدا تے وسدا رکھے، انشاءاللہ تعالیٰ سارے واسطے دعا کریسو۔ ملیر ذرا دکان the view ݙے۔ آ لے ملیر دی دکان ہے، دکان ݙیکھو۔ ݙیکھو، ݙیکھو۔ زبردست ماحول ہے، ماشاءاللہ۔ مزید اللہ ساکوں ترقیاں ݙیوے، انشاءاللہ سب انشاءاللہ ملیر، اگر توں ساݙے نال تعاون کیتی رہسے، ترقیاں دے ایویں انتظار کر توں، اے ڳالھ نہ کر۔ جوان جوان کوں آکھݨ پو ڳئے دا، پیو مری ہوں کہ توں کوئی پیر ہی ہوں کہ پیر نہیں سے، حق تے ہی سے، حق نہیں بد دعائیں لڳ جان۔ لیکن نہ ملیر نہ، تیکوں کون بد دعائیں ݙیندے۔ باقی انشاءاللہ سنگت تھوڑے سپورٹ ہی کریسو۔ ہاں۔ تے ویڈیو سٹیندے پیوں تہاکوں ݙکھاوݨ واسطے تھوڑے ساری ہیلپ وی کریسو۔ ملیر عبدالغفار جو بڑی کوشش کریندے، بڑے چنڳے انشاءاللہ ویڈیو بݨے تے تھوڑا جیہا تساں ہی تعاون کیتا کرو، مہربانی کیتا کرو۔ ہاں۔ تعاون ایویں کیتا کرو، پیکج ولا پٹرول ویڈیو بݨاوݨ واسطے ولا نقد ہی ݙے ݙتے کرو، مسئلہ کائنی۔ ٹھیک ہے سنگت، کمنٹ لازمی کریسو، شکریہ۔